شهداد و مهناز چون سست و سید باں سہن و مہر باں یکی دنیا چیں جتاباں بلوچ ہسٹری بزن راج دفترے ای لازوال داستان چون دی مروتے مہناز شیرہ گوشدارے شہداد تئی بے ننگیں حبر شہداد تئی بے ننگیں حبر موچنت منی کوہیں جگر داگت منا داما شرا تئی تیلاں کو زہر پادیں لگت یاتا منارا بار بار جوگانی ہش گردیں مہار آچاب کو لٹو توار من پریات کت گونتو ہزار شہداد ہدا وندا بچار شہداد ہدا وندا بچار مارا مکھن چو شرمسار منی گڈی حکایاتاں بچار بلے زہر گپتگے توچو کہار پرواہ نکت بے اعتبار دیمترا مہناز گو شہدادا گلہ زاری کنتو گشیت گڑ ہما تیلاں کیمنا داتاں گڑ ہما تیلاں کیمنا داتاں زندگیں روچاں شرمنا یاتاں تو اگاں رکشے کرگہ بیارے دمبے پا زرو گونتے لہ مالے پمنی تحت پادگا بندے چم کور باتاں اگاں بچار رنے دست منڈ باتاں اگاں ببو جنے شالتو فرہونے وڑا باتے شالتو فرہونے وڑا باتے مانزرے سہلن جاں ببڈاتے شالتئی دستا گڈو ہم باتاں جانے چو سہر بادا بشنگاتاں میتگو ہلکاں سرزنش باتے چمنی اوبا لاما چٹاتے گوں شہدادہ گلہ زاری او پدا شہدادے روگا پد مہنازوتی دزگوارانا توارجن تو گشیت بیایت منی کلی دزگوہا روکاں منی ہمسرو حملے بھی کساں نوکاں بوجت منی دستیں کاں دوبند دینا بوجت منی دستوں کاں دوبند دینا سنگہو باہو گاندو جنگینا کشت منی ڈنڈا ریش پین دراں تلملو پادیں کاں دو کبلینا بیارت منی وشبوں ہاں ہوا رینا زیورو زرگوا پاں ہری رینا زیرت منی کوشاں وشتوا رینا درستماں شاریں بکچہا بندے شما برویت شہدادے گوراں نندے بگو اے داتگیں چیزاں تیوتی جندے زیروتی چیزو داتگیں سہراں دے منی اگدی بستگیں مہراں قصہ مہناز شیری رنگا اے پیما دیما روتیں تو اما دیوانے تہا اتکے تو اما دیوانے تہا اتکے دستوتی مورتیں کسگا برتاں کشتی سیتی ریتئی سہنا تو پر رازی گیں دلے داتاں من پر نگرانیں دلے زرتاں زرتوتی آسکی دیدگاں داشتاں رندما پندو لے بنا داتاں پداما شارے دامنا بستاں برتما ہا کوٹا چگل داتاں سکھی بندش کے بوجگش ہیبیں شہداد ترام آسا جنا شہداد ترام آسا جنا توانچو منا آسی کتگ شہداد ترام داگ دیاں توانچو منا داگی کتگ تئی ٹک جنو چمروشنے زانا مگند آہرا تئی ٹک جنو چمروشنے زانا مگندنت آہرا گڈے دنانی مہنوا گڈے دنانی مہنوا تو پر بہیں بوراں بدار کولیں تئی دستا شتنت آگر دشو سیلو شکار پدا گشید ناترا سیتو نامنا تاوان ناترا سیچا مرکبے زینا نامنا تاوان چگورگیں کھلا عالم ترا بجاری بدنت ذرہ عالم ترا بجاری بدنت ذرہ من ترا بجاری دیاں بچہ لوگو پر ریو گو تھنگویں بچہ گوں جنے کھاؤ دروش میں لالا مہناز پا ایو کی او گوں زیپیں دلے تو توار جن تو گشید مر رواں چار راہی سریں ننداں ناگہاں وتی ملکی مردمے گنداں چوتی دستوں کاں جزے سنداں چوتی ریزیں مہ پراں کال کے چوتی دستے سنگہاں تائے چوتی گوشے کنلاں ٹالے چوتی گٹی گاں ہوا روئے چوتی شارے دامنا راڑے مرہ گزاری چادرے بنداں مرہ گزاری چادرے بنداں منی پتو ماتا نا سلام سرکاں اے منی سلامن تو کلہ دریں اے منی سلامن تو کلہ دریں مہنازے سارتیں ساہگ لیوار بیتگ مہناز ماں دارواڑیں ہرانیگا تب دو لیواری پنندگاں نیلاں زیت کا منی عدل کنلاں کھیت کاں
زدکمنی عدل کنلا کیتکاں زدکمنی مادر توشگاں آرتکاں زدکمنی بابل نیلگا زینکاں براتمنی زرمبی گاں بکت تارے پمنی کلے لڈگا بیائے پدا گشت کے سر مبات بے براتیں گہارانی سر مبات بے براتیں گہارانی آ گہارانا کے تنگویں برات نے گشے کلاتے کے واجہیں مان نیست اگن شمار منی ای ویڈیو دوست بھی گڑا علامہ منی چینلارا سبسکرائب اور شیئر بکنے شمع منتوار